اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعيذكما بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك أن أشرك بك وأنا أعلم وأستغفرك لما لا أعلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات. اللهم إني أعوذ بك من الماثم والمغرم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والجبن والبخل ودلع الدين وغلبة الرجال. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. بسم الله الرحمن الرحيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله وبكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء أن تغفر لي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين وأصلح لي شأني كله لا إله إلا أنت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء.
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم ارفع عنا البلاء والوباء اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنة عرشہ ومداد کلماتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءت نقمتک وجمیع سخطک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ وقدرتہ من شر ما اجد واحاذر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہی کفا بعزا ان اکون لک عبدا وکفا بی فخرا ان تکون لی ربا انت کما احب فاجعلنی کما تحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم احیینی علی سنت نبیک صلی اللہ علیہ وسلم وتوفنی علی ملتہ وأعذنی من مضلات الفتن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اغفر وارحم وتجاوز عما تعلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ واتوب الیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم اسلمت نفسی الیک وفوضت امری الیک وجہت وجہی الیک والجأت ظہری الیک رغبة ورہبة الیک لا ملجا ولا منجا منک الا الیک آمنت بکتابک الذی انزلت ونبیک الذی ارسلت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی عفانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید.
آمین یا رب العالمین۔ معزز ناظرین، یہ حدیث کی کتب سے لی گئی حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی پسندیدہ دعائیں ہیں۔ روزانہ کی ساری یا کوئی تعداد فکس کر لیں، خود بھی پڑھیں، اپنے اہل و عیال کو بھی سکھائیں۔ انشاءاللہ یہ آزمودہ دعائیں ہیں، بہت فائدہ دیں گی۔ مزید فلاحی ویڈیوز دیکھنے کے لیے الفلاح ٹی وی کی ویڈیوز دیکھیں، پسند کریں اور سبسکرائب کر کے شیئر کریں۔ جزاکم اللہ۔